زرمبش۔ منی وابانی بشارت پہ شھید آصف جانا۔ نبشتہ کار ءُ توار حلیمہ بلوچ۔ من سکا کسان اتاں ءُ دنیا ءِ چست ءُ ایراں ہچاں سرپد نہ اتاں۔ من نزانت سیاست، آشوب ءُ آجوئی چی انت۔ منا یاد انت، یک روچے منی مستریں برات آصف جان ءَ منی بابا ءَ فون کت کہ ابا جان، مرچی کاکا غلام محمد، لالا منیر ءُ شیر محمد پیشی ءَ پہ تربت آمید گس ءِ عدالت ءِ دیما پنجابی فوج ءُ چیریں ادارہانی واکداراں چہ کچکول ایڈوکیٹ ءِ دپتر ءَ چھاپہ جتگ ءُ تپنگ ءِ زور ءَ دزگیر کنگ ءَ پد بیگواہ کتگ انت۔ اے روچ 3 اپریل 2009 ات۔ ابا جان ءُ لوگ ءِ مردم پریشان اتنت۔ منا ہچ سما نیست ات کہ ابا جان لوگ ءِ مردم پرچا پریشان انت۔ 6 روچ ءَ رند 9 اپریل سہب ءَ آصف جان ءَ پدا فون کت، گوں گریوگیں توارے ءَ گوشتی، ابا جان، پنجابی فوج ءَ کاکا غلام محمد، لالا منیر ءُ شیر محمد شہید کتگ انت ءُ تیر سپتگیں جون ماں مرگاپ ءَ چگل داتگ انت۔ منا کاکا جان ءُ شیر محمد ءِ لاش گون انت، مند ءَ پیداک انت۔ شہید لالا منیر ءِ لاش کہول ءِ مردماں پنجگور ءَ برتگ۔ اے وہد ءَ اے دلپدردیں ہال مارا آصف جان ءَ دات۔ مئے کہول ءِ مردمانی زند ءِ تہا یک نوکیں سوگاتے ءِ مارشت ودیگ بیت۔ آصف جان گوں شہیدانی بندیگیں تابوت ءَ آیاں مند ءَ سر بیت، گڑا کاکا غلام محمد ءِ مکہیں مات ءُ کہول ءِ مردم گوں مند ءِ مردمانی ہمراہی ءَ شہیداں وش اتک کن انت۔ من وتی کسانیں عمر ءَ چشیں ندارگ نہ دیستگ ات۔ سرجمیں مند گریوگا ات۔ من ہم گریوگا اتاں۔ منا یاد انت کہ آصف جان ءَ منا گوں سہریں چماں وتی ہمبازاں زرت، منا چہ گریوگا منائی کت کہ منی پلیں ہدی جان، پہ کاکا ءِ شہادت ءَ وتی ارساں مریچ۔ کاکا جان ءَ وتی مبارکیں مارشت ءُ واہگ بیتگ انت۔ منی مرگ ءَ مگریویت کہ اے مرگ من وت درچتگ۔ منی ہدی، مرچی کاکا جان ءِ شہادت ءَ پہ ما پہر ءُ کاکا جان ءِ واہگاں ما پیلو بکن انت۔ ہدی جان، مرچی یک گپے منی وتی دل ءَ نکش بکن کہ باندات من ہم شہید بباں۔ منی مرگ ءَ موتک ءُ زاری مکن ات۔ پہ چاپ ءُ نازینک منا پہ کاکا جان ءَ دیم بدیت۔ من وتی گڈی وابجاہ ءَ وتی کاکا جان ءِ وابجاہ ءِ کش ءَ گیشیناں۔ من ہم ابا جان ءَ گوشاں، تو ہم ابا جان ءَ یات بدئے کہ آصف ءَ کاکا ءِ کش ءَ ماتیں گلزمین ءِ میار بکن۔ انچو انچو وہد گوں زوراکی ءَ گوزان ات۔ بلوچ راج ءِ آجوئی جنز وتی ترندیں گاماں دیم پہ منزل ءَ جنزان ات۔ پنجابی رستریں ءُ ہونواریں پوج ءُ چیریں واکداراں بلوچ پسگانی گار ءُ بیگواہ کنگ ءَ پد ٹپ ءُ ٹوریں لاشانی دور دئیگ گوں ترندی ءَ بندات کت۔ آصف جان ہم پنجابی پوج ءِ چیریں واکدارانی چمانی چیرا ات کہ کدی نہ کدی آصف جان ءَ دزگیر ءُ بیگواہ بکن انت، پدا شہید بکن انت۔ ہمے وہد ءَ 2011 ءَ آصف جان تر ءُ تاب ءِ ہاترا امارات ءَ شت۔ پدا کہ ویزا ئے ہلاس بیت، کراچی ءَ واتر کنت۔ واتر کنگ ءِ یک ہپتگے رند، 28 مئی 2011 ءَ آصف جان کہ یک سنگتے ءِ لوگ ءَ مہمان بیت، کراچی پولیس ءُ پوج گوں چیریں ادارہانی واکداراں چھاپہ جن انت ءُ آصف جان ءَ دزگیر ءُ بیگواہ کن انت۔ ہمے وہد ءَ کہ آصف جان گار ءُ بیگواہ بیت ءُ رسترانی ٹارچر سیلانی تہا جسمانی ءُ ذہنی ٹارچرانی آماچ بیت۔ 20 اگست 2011 ءِ شپ ءَ من واب گنداں کہ منی پلیں لالا آصف جان گوں ہوناں میچلتگ، تربت ءَ مئے لوگ ءَ اتکگ۔ من گوں ارسیگیں چماں حیران بیتاں۔ من جست کت، لالا ترا چون بیتگ کہ ہوناں میچلتگ ئے؟ منی لالا آصف جان ءَ گوں پرنوریں چماں منا وتی ہمبازاں زرت و بچکندتی، گوشتی کہ منی پل، پل اے ہون نینت، بلوچستان ءِ مبارکیں بیرک انت کہ کاکا جان ءَ پہ من دیم داتگ۔ من پرشتگ، تو چیا گریوئے؟ من و آصف جان گپا اتیں کہ منی مستریں گوار خیریہ ءَ منا توار جت۔ حلیمہ، حلیمہ، پادا، پادا، ترا چون انت گریوگا ئے؟ من چہ وابا گڑتاں، اینگر ہانگر چارت، من لالا آصف ندیست۔ خیریہ ءَ درائینت، حلیمہ ترا چون انت؟ حیران و گنوک ءِ پیما اینگر ہانگر چارگا ئے۔ گوں ہرسیگیں چماں و بے تاہیریں زبانا من پسو دات کہ ہدی ہدی آصف جان اتکگ؟ کجا انت؟ خیریہ ءَ گوشت، تو سار ئے آصف جان کدی اتکگ؟ آ شومیں پوجیانی رسترانی بندیگ جاہ ءَ بند انت۔ من گوں ارسیگیں چماں جواب دات کہ ادی بیا کہ گڑا من آصف جان وابا دیستگ کہ آصف جان ہوناں چہ مچلتگ مئے لوگا اتکگ ات۔ من وتی سرجمیں واب ءِ کسہ گوں اماں جان و خیریہ ءَ کت انت۔ ما ہمے گپا اتیں کہ منی کستریں برات ہاتف جان ءِ موبائل ءَ رنگے کئیت۔ ہاتف جان پاد کئیت، پشکا گورا کنت، جلدی جلدی چہ لوگ ءِ گیٹ ءَ در کئیت۔ بازارا باریں کجا شت، ما ہچ سرپد نہ اتیں۔ ساعتے ءَ رند چہ کراچی ءَ یک سیادے ءَ خیریہ ءِ سرا فون کت کہ خیریہ، شما وش نیوز چارتگ؟ خیریہ ءَ پسو دات کہ ناں، زاناں چے ہبرے؟ ہچ ہچ، بس وش نیوز ءَ بچار ئے۔ ما کل لوگ ءِ مردم تچان تچان ٹی وی چالو کت، وش نیوز ءِ سرا کت کہ وش دئیگا ات کہ شہید غلام محمد ءِ برازات آصف یوسف شہید کنگ بیتگ۔ تیر سپتگیں لاش ماں مرگاپ ءَ دست کپتگ۔ نی ما مارت کہ ہاتف جان ءِ فون ہمے ہاترا اتکگ ات۔ ہاتف جان ءَ مارا ہال نہ داتگ ات، شت۔ دمانے ءَ رند ہاتف جان ءَ لوگ ءَ فون کت، گاڑی ءَ ہم دیم دات ئے کہ ابا جان ساڑی نہ ات۔ من ابا ہال کتگ، شما مند ءَ راہ دئیگ بہ بئے۔ من گوں سنگتاں شہید آصف جان ءِ میت گون انت، مند ءَ روگایاں۔ ابا جان مند ءَ پیداک انت۔ نوں من زانت کہ منی واب ءِ بشارت شہید آصف جان ءِ شہادت ءِ مستاگی بیتگ کہ منا منی پلیں لالا ءَ واب ءَ وتی شہادت ءِ وشیں ہال دات۔ شہید آصف جان ءِ کہول ءِ پدا نہ من گریت، نہ منی مات ءُ گواراں موتک ءُ زاری کت۔ ما وتی سالونک پہ گل ءُ شادانی شہید ءِ گوشتگیں پدا ہما جاگہ ءَ کہ وتی زند ءَ پہ وت گچین کتگ ات ئے، شہید غلام محمد ءِ راستیں کشاں ماتیں گلزمین ءِ امبازاں دات۔ شہید ءِ واہگ مراد پورا بیت انت ءُ ہما واہگ شہید آصف جان ئیگ ات انت، ہما واہگ شہید آصف جان ءَ ہم پہ وت داشت انت کہ من ہم کاکا شہید غلام محمد ءُ شہید آصف جان ءِ کرا وتی گڈی وابجاہ ءَ کناں۔ اللہ ءَ آصف جان ءُ آصف جان ءِ دل ءِ واہگ ءُ مراد پورا کت انت ءُ وتی مقصد ءَ سوبین بیت انت۔ شہیداں سوریں سلام، شہیداں سوریں سلام۔ زرمبش۔